أزول سوفيس ونوان سوفيس كنت غير طوريق تكين بدما رديوين غفاين دي داران ذي مارس يتمورتن فرنسا عندها يوث تحانوت أكد يوث كاروس يشدن غير وصل ويا جديد لاجياس كان مس يزيد يريشان ثلاد يلاد ثلاد ثيثا نديري فلاس ناكت كريمينال فلاس فونداليزم كان يدولم ذاكيني دي تصور كيني يدربين دي انترنت ذاين بيان سور يسخلعن خطر ذاين نديرين لدغاني مرات وليم لانسكريبسيون هنا عند ديكتبن les menaces de mort عندها أماكنين فغان السيقودن مس يزيد يريشان معنى أياكيني نتسا وثيق القرن أطاس إمين يبوي دوال السكينين ديال لا كونفيرونس دو بريس إديلان ذاكيني قخام أنصيب لاجيسكا ما تبغام أدنسل ذا شو يدينا يزيد يريشان غاف تمثل تكينين دونك سلوت السيد سلفتي دقيقة فوالا أدنسل ذا شو يدينا ماس يزيد يريشان غاف تمثل تكينين. Donc c'est vrai, avant-hier il y a ma secrétaire à Marseille qu'ils ont brûlé son véhicule. Elle m'a appelé. Moi je me suis dit peut-être que c'est par accident là. Hier soir aussi ils ont allé au garage, ils ont mentionné, ils ont écrit sur le rideau du garage T1 mort. Donc un chagrin qui est né sincèrement au contraire, il m'a donné de la volonté pour aller à l'avant. Et Madame Akana, c'est tout ce que je peux répondre sur ce sujet-là. J'ai déposé une plainte au niveau du commissariat de Marseille. Donc il y a des caméras, elles sont en train de suivre l'affaire. فوالا تسلم سيدي يزيد يريشان يناد تمزوروت تكرست الله سكرتير ينس تكرست ينس سرغنت enfin فونداليزينت ودياني ارزند غارو كراج ينس عندها يسرسن اول باش السودان باللي اثايا اكنغن t'es mort, tu es mort en quelque sorte. Voilà. Il y a qui où il se en quelque sorte. C'est une interprétation qui c'est une traduction approximative. Il y a des النتسا كيني هذه كمل هذه القديشيس يناد ديبوزي اون بلانت ديالنا كيسقارن ديال الكوميساريا مارسيل دونك دنوتني ريتبان تلوفت فوالا فغي غاد ناوي اولا فاكيني اكاكرا او ندناوي غاف لا كونفيرونس دو براس ذا شو يديلان قيمتد يدنا كابيلينوس تلفزيون نسوي غاف اين يعني لاجيس كان دواين النظام تنمير تنوين. Et justement ce lien avec